السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ طسم۔ تلك آيات الكتاب المبين۔ لعلك باخع نفسك ألا يكونوا مؤمنين۔ إن نشأ ننزل عليهم من السماء آية فظلت أعناقهم لها خاضعين۔ وما يأتيهم من ذكر من الرحمن محدث إلا كانوا عنه معرضين۔ فقد كذبوا فسيأتيهم أنباء ما كانوا به يستهزئون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی منی راج و قوم، پیسرا ما شما وتی علمی و قرآنی، روحانی، ایمانی سفر ءِ تہا سورہ فرقان ءِ آیتاں اللہ ءِ رحمتاں روپگ و نزارگ ءَ اتیں۔ آخری آیت ہمش ات کہ قل ما يعبأ بكم ربي لولا دعاؤكم۔ و آئی سرا گپ بوتت۔ اے بوت سورہ شعراء۔ او اے ہم مکہ مکرمہ ءَ نازل بوتگیں سورتے و ادے ہم آیتانی مزاج، طبیعت، توحید و رسالت و آخرت و اے چیزانی سرا چہ کہ آخرت ءِ انجام کار ءِ اگر گپ و بیان مہ بیت، گڑا اے دنیا ءِ زندگی ءَ انسان پہ وتا ہچ پیمیں قید و بندی ءِ تہا پایبند نہ کنت۔ 227 آیت انت۔ و طا سین میم، سے حرف ہم مقطعات کہ سورت ابتداء ءِ تہا گون انت۔ و اشانی بابت ءَ پیسریں آیتانی تہا بحث و بیان بوتا کہ اے پیمیں مبارکیں دانک قرآن کریم ءِ تہا ہر کجا کہ ہست انت، آیانی معنی واللہ اعلم۔ اللہ رب العزت چہ وتی اے مبارکیں فرماناں شرتر زانت کہ پہ چے ارادہ و نیتے ارشاد فرمائینت۔ تلک آیات، اے قرآن و اے ہبر کہ تئی گورا کاینت اے پیغمبر، اے خبر و اے فرمان و آیت، اے آیت انت یک کتابے کہ آ کتاب تلپچ و تالانین و روشنائیں کتابے، بیان بوتگیں کتابے۔ بیان معنی پچ۔ ہما کہ ظاہر انت پہ ہر کس ءَ۔ قرآن کریم ءِ کلیں فرمان و آیت و احکام سر ظاہر انت۔ ہچ چیزے چہ قرآن ءِ فرمان و حکمان چیر دیگ نہ بوتہ۔ اے آیت، سورہ یعنی ابتداء کہ ہمے حروف مقطعات کاینت، ایشانی اے اشارہ ایں، اللہ رب العزت ءِ وتی ذات علم و توان و قدرت مطابق۔ باقی حکم کہ قرآن چی ایں، آ تمامیں آیت و سورتانی تہا ہر لمحہ و ہر جاگہ گندگ بنت و آیانا بیان ہم کنگ بی۔ اے سرظاہریں و تالانیں کتابے آیت انت۔ کتابے، کتابے ہم نہ، کتابے، یعنی اللہ ءِ کلام قرآن کریم ءِ، قرآن مجید ءِ۔ اے چیریں خبر نہ انت، گاریں خبر نہ انت۔ و دومی گپ پدا اش انت کہ اے کتاب اہتہ پہ رہشونی ءَ، و پہ رہشونی ءَ کہ اہتہ پمشا بیان کنگ بوتہ۔ اللہ رب العزت ءَ فرشتیانا، حضرت جبریل علیہ السلام ءَ را، و حضرت جبریل علیہ السلام ءَ اے کتاب ءِ معنی و مفہوم و مقصد اہتہ و گوں جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گیشینتہ و بیان کرتگ۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ ءِ آخری رسول۔ آخری رسول ایوکا پہ آ روچ و قوم و ملک ءِ مردمان نہ۔ یا ایھا النبی انا ارسلناک الی کافۃ الناس، پہ کل بنی نوع انسان ءَ ما ترا وتی قاصد کرتو و دیم دات۔ یک و پہ ہمیشہ خاطرہ۔ یعنی یک پیغمبرے کہ چہ دنیا ءَ شتہ، پیسری رسول و پیغمبرانی رمب و جماعت ءِ تہا، گڑا گوں آئی چہ دنیا ءَ روگا و بعد آئی دین ہم شتہ، آئی جاگہ دگہ رسول و پیغمبرے آہتہ، نوکیں حکم ہم آہتگاں، یا ہما پیغمبر ءَ گوں کوہنیں پیغمبر ءِ راہ و رہبند ءِ سرا مردمانا تعلیم و تربیت داتہ، بلے آئی نبوت خلاص بوتہ گوں وفاتیا۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ پیغمبری شان و عہدہ، عہدہ گوشگا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ شان و عہدہ و مرتبہ پیغمبری ءَ ہستیں۔ تا دنیا ہستیں، تا اے جہان اللہ رب العزت ءَ نہ پتاتہ و یک کنڈے چگل نہ داتہ، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ ءِ رسول و پیغمبر۔ نو اللہ ءِ رسول اے نکتہ کہ دیستنت، من اللہ ءِ پیغمبر پہ کلیں جہان ءَ و پہ ہمیشہ تا دنیا و اے جہان ہست و زندگیں۔ نو ادا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ رویہ و سلوک ہمیشہ غمگینی ات۔ پمیشا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ چہرہ انور ءَ ہر وقت ہر کسی یک کمک دقت بکرتیں، دیستی کہ اے غمگین، ملول چہرہ پکے پہ ہمے امت ءَ۔